زي دمፅ بوليس إرترايو زي دمፅ بوليس إرترايو دمፅ بوليس إرترا بهزبا وركبات بوليس إرترا وتر سنبات كاب ساعات 10 كساب 10 فرقان كن مغادري زقرب كوينو سولس مشات ساعة شمونته أبريديو زارا زدقم مدبيو الروحوس حدش عامتن بعد لدتن النابلنا مساهم سمعتنا نرخب اللو جيزي أخي للو تخاتل تلدمت بوليس كاب تساتفتي كمون كم متعيت حزب بوليسن زبلا مدبات أتأتاتنا لنا حدا دحر حدا خنقرب لكم خاننا زخاخرنا نفسنا بوليس سلام كمي تغنيو زخبركم زخبركن سمعتي دمፅ بوليس إرترا أقدمه نملا حزب إرترا روحوس حدش عامتن بعل لدتن أمنا أفلامي مدبات نايكل تشحن إسران دمፅ بوليس إرترا زينا زنبوبولكم إرمياس أصفها أب عامته خلتشحن 19 متحوار حزبي مس بوليس أدمع خمس نبرة أبزاتين يازلنا عمدكا بزيادة خعزز كان زقبا أزستي بوليس زواتات ندمፅ بوليس قليتهم بوليس قبل على حزبي جبن خيفتن زكالاخلن سلام زعقبن جبن مسفتن دما نطرطرات مرميرو ناب حقي زقربيو بوليس بزي متحوار حزبي ادمعي سلازيكون غنا حزبي علامه بوليس ترديو فتمتي زي حقاون جبنهون تغبارات مقلعن كبابيو ام محلاون بوليس حبريتا ام هابن لعل ابركتو خغبر صويعن أب حد حبرتسب سلامن حدنتن كسفن انت خوينو أب قنعنا زأمنن سنة مقبار زخبرن حزبي مزهوليو حزبي إرترا دما بزي زحبن بحالي زلليو زولو اتوم عزستي كابسرناي كردات كم زي سان سنة مقبار زي خورو أب قبن زوافورو بحفشا سلامن كسانتن حزبي نززورقو حزبي نس بوليس تحابيرو كنا أحلو من كقالو من كم زقبا أرديون ب14 لكاتيت كلتشحن 19 قبل لعيتن وزوا جندع جزا سيروم بمسرع تصويرهم صنحو طرطرات بمكتال حزبن بوليسن اب تحت قيد خمزاتو كاب مدبر بوليس جندع زبصحنا حبريتا غليصوم ازوم محمود عبد الله صالح علن عبد الله ادريس ابراهيم استبالو ثلاثه طرطرات ابزي استطاوس علت ليتي اب كونتينر نايستدكونت دكان مفتاح سيروم بمتاو او صنحهم 115 شحن 700 نقفا سريعهم ناستات 10 أوارح تصويرهم دحر متنحهم اب تحت قيدها اتوقيلهم كسوسات من بوليس ابزهبو قال اتي جنزب بملو امستن كداونتن كمزت افوق قلت كله ابستقيدلو عدت حمتي واغا 5 شحن افا تابلت واغا 2 شحن افا تاچ موبايلن 10 جرام بررن ابيدهم كمصنحن باكزيبيت تتحيزو مللاون كابتي مدبر زبصحنا حبريتا وسيخو غليصون أب موداتا كندوز أكل بزح جنزب وحسنوتو أبزي ترجاجت بوتا مهمات نسرقتي زعدم بمخانو جنزبنا أو حس بوتا مالت بانك خانو أمطهم زجبا أتم مدبر بوليس التحساسي بالله كاب أبيات تمرتن استفالاليو تكالات نقدن كسرق صنحة طرطور بمتحبار حزبن بوليسن أبوشت منبر جزء 5 تحزه كاب قدامي مدبر بوليس عصب زبصحنا حبريتا رديوم كسوس بينام أمينة خدانة أدراشو عصب كوينو بقدلت ديسبلين كاب تمرتي دحر مسقاقو أبتكال أنت إيتخسر حب جمهور الأوان كابتي تكال ببقوانو استفالالين نبرت سريقو خشيت الجمهورو تكبارات سرقي بالسفح ملكو خمزغط صلون أموداتا دما بعسران حموشتان حدار كلتشحن 19 كتحس كمزخالخ كابتي مدبر زبطحنا حبريتا وسيخو غليصون كسوس مس أدوناي بينام استفالة تخصاصي كاب حمتي بيت موسيقى 4 جزي استفالاليو عينت موبايلات ميمورتات فلاشات ساعاتات وزت خسركم كلو دويلا خبز نبرت ميكينا باتري كومون تتسقيعت صنحتو مشكلتا
ድሕሪ ምስራቅ እቲ ሸይጦም ዝረኸቦ ገንዘብ ኣብ መስተን ብልዕን የጣፍኦ ምንባሮም ንፖሊስ ኣብ ዝሃቦ ቃል ተኸሳስነት ገሊጹ ብዘይካዚ ኩሱስ ቢንያም ካብ ሓምድ ኢድሪስ ዓዋትን ዝኽረ ስዋኣትን ዝተባሃላ ክልተ ኣብያተ ትምህርቲ መንቀሳቐሲ ወረቐት ማሕተምን 9400 ናቕፋን ወሲዱ ንባዕሉን ንዝተፈላለዩ ካልኦት ሰባትን መንቀሳቐሲ ወረቐት ብምሃብ ክጥቀም ድሕሪ ምጽናዕ ነቲ ማሕተም ኣብ ዓይኒ ምድሪ ከም ዝጓሓፎ ኣባላት ቀዳማይ መደበር ፖሊስ ዓሰብ ወሲኾም ሓቢሮም ጉጅለ ባህሊ ፖሊስ ኤርትራ ብምኽንያት ሓድሽ ዓመትን ልደትን ብ25 ታሕሳስ ኣብ ኣስመራ ሲነማ ሮማ ንኣስታት 1000 ተዓዘብቲ ድሙቕ ባህላዊ ምርኢት ኣቕሪባ ኣብቲ ላዕለዎት መኮንናት ፖሊስ ኤርትራ ካድራት ህግደፍ ዞባ ማእከልን ካልኦት ዕዱማትን ዝተረኽብሉ ኣጋጣሚ ንብሔራትና ብዝውክሉ ቋንቋታት ዝተሰነየ ጣዕሚ ዜማ ንሓድነት ምክብባር ጽንዓት ሰላምን ካልእን መልእኽቲ ዘለዎም ደርፍታት ክቐርቡ ከለዉ ብኮሜድያን ዮናስ ምሕረት ኣማይና ዝተደርሰት ወረ ዘርእስታ ኮሜዲ ቀሪባ መልእኽቲ ናይታ ኮሜዲ ብበራሪ ወይ ዘይተጨበጠ ሓበሬታ ከይንታለልን ተሓባበርቲ ናይቶም ወረታት ስምዑን ከይንኸውንን እትመክር ስለ ዝነበረት ንተዓዘብቲ ምሂራን ኣዘናጊዓን ወይዘሮ ሰዓድያ ሕመድን ኣቶ እያሱ ሓድሽን ዝተባሃሉ ካብቶም ነቲ መደብ ዝተኸታተሉ ርእይቶም ክገልጹልና ኣብ ዝተወቀስናዮም ፖሊስ ኤርትራ ህዝቢ ነቂሑ ኣብ ምክልኻል ገበን ምስ ፖሊስ ንኽተሓባበርን ሓደጋታት ንኽግታእ ኣበርክትኡ ንኽዕዝዝን ብመጽሔት ህዝብን ፖሊስን ሬድዮ ድምፂ ፖሊስን ኣብ ምሕዳርና ድማ በመልክዕ ሴሚናራት ዘካይዶ ዘሎ ዝምስገን ቆስቋሳት እቲ ዝነበረ ጭዋ ባህሊ ህዝቢ ኤርትራ ተዓቂቡ ከም ዝኸይድ ኣብ ምግባር ሓጋዝዩ ድሕሪ ምባሎም ነቲ ብምኽንያት ሓድሽ ዓመትን ልደትን ዝተኻየደ ባህላዊ ምርኢት ድማ ጽቡቕ ትምኒት ንሰላምን ምዕባለን ከም ዝኾነን ኣብዚ ኣቲናዮ ዘለና ዓመት ህዝቢ ሰላሙ ኣውሒሱ ክወፍርን ክኣቱን እንተኾይኑ ብምሉእ ዓቕሙ ምስ ፖሊስ ክተሓባበር ከም ዝግባእ ኣዘኻኺሮም ባርከ ዝኸበርኩም ሰማዕትና ኣብ 2020 ካብ ዘተኣታተናዮም ኣህጉራዊ ገበናዊ ዜናታት ናይ ወፃኢ ሃገር ቀፂለ ከቕርበልኩም እየ ሰናይ ምክትታል ኣብ ዝሓለፉ ሳምንታት ናይ ወርሒ ታሕሳስ ኣብ ዋና ከተማ ደቡባዊ ዞባ ታላንጋና ዝኾነት ሃይደራ ፖድ ዝተፈጸመ ገበን ቅትለትን ዓመፅን ሓንቲ መንእሰይ ዝጠንቁ ኣብታ ከተማ ንውሕስነት ደቂ ኣንስትዮ ዝምልከቱ ከበድቲ ሕቶታት ኣላዓይሉ ከም ዘሎ ተገሊጹ ፖሊስ ህንዲ ከም ዝሓበሮ እዛ ከተማ ምስ ኣብ መላእ ሃገር ዝርከባ ከተማታት ኣነጻጺርካ ካብ ዝኾኑ ካልኦት ዓይነታት ገበን ብሓፈሻ ካብ ገበን ዓመፅ ድማ ብፍላይ ኣዝዩ ዝወሓደ ተርእዮታት ዝረኣየላ ሰላማዊት ከተማ ምንባራ ብምግላጽ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ኣብ ነበርትን ሰራሕተኛታትን ደቂ ኣንስትዮ ከቢድ ሻቅሎት ፈጢሩ ዝርከብ ኣተሓሳሳቢ ጉዳይ ኮይኑ ከም ዘሎ ኣብርሂሙ እዛ ጓል 27 ዓመት ምኩርቲ በዓል ሞያ ሕክምና ዝኾነት ጓል አንስተይቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ዳር ኣብ ጎደናታት ታ ከተማ ብጉጅለ ደቂ ተባዕትዮ ተጨውያ ዳህያ ድሕሪ ምጥፉ ኣብ ርእስቲ ዝወረዳ ጾታዊ ዓመፅ ኣካላውን ብሓውን ነዲዱ ኣብ ወሰናስን ታ ከተማ ሞይታያ ተረኺባ ነቲ ገበን ከም ዘውዓሎ ዝተገልጹ ገበነኛታት ብዛዕባ እዚ ዝፈጸሞ ገበን ቃሎም ንፖሊስ እታ ከተማ ክህቡ ይሕተቱ ኣብ ዝነበሩሉ ህብሞት ካብ ተሓታትነት ንኸምልጡ ብዝፈጠሮ ዕግርግር ብጥይት ከም ዝተቆትሉ ተፈሊጡ ከም ዝፍለጥ ህንዲ ሓንቲ ካብተን ብገበናት ዓመፅ ኣብ ቅድሚት ዝስራዕ ሃገራት ክፍለ ዓለም ኤስያ ኮይና ዓመታዊ ብኣሽሓት ዝቁፀሩ ጉዳያት ዓመፅ ዝረኣየላ ሃገር እያ ኣብ 2012 እውን ኣብ ልዕሊ ሓንቲ መንእሰይ ብዝተፈጸመ ገበን ዓመፅን ቅትለትን ኣብ መላእታ ሃገር ዓብይ ህዝባዊ ተቃውሞ ኣላዓዒሉ ምንባሩ ኣይርስዓን ኣብ ኔዘርላንድስ ምስ ምዝርጋሕን ምጥቃምን ኣደንዘስቲ ዕፀፋርስ ብተኣሳሰር ገበናት ቅትለት እናሓደረ ይበዝሕ ከም ዘሎ ጃን ስትሩጅ ገሊጹ ንሱ ኣብ ወንበር ናይቲ ኣብታ ሃገር ዝርከብ ዝዓበየ ማሕበር ፖሊስ ኮይኑ ብዛዕባ እቲ ኩነታት ኣልዒሉ ክዛረብ ከሎ ብርግጽ ሜክሲኮን ኔዘርላንድስን ሓደ ኣይኮናን 14400 ጉዳያት ቅትለት የብልናን ይኹን እምበር ነቲ ብውድብ ገበን ዝጋሓጥ ኣላፍ ገንዘብን ብሶንኩ ዝወርደና ዘሎ ምስኡ ዝዳረግ ቁጠባዊ ካስያን ሪኢኻ ሃገርናውን ከም ሜክሲኮ ሃገረ ዕፀፋርስ ኮይና ኣላ ክንብል ንደፍር ኢና ይብል ጃን ስቶሪጅ ነቲ መግለፂ ዝሃበ ንግፍዓዊ ኣቃታትላ ናይቲ ኣብ ቆውዒ ናይ ዝዓሚ ክትፅዋዕ ካብ ትጅምር ሳልስቲ ጌራ ዘላ ዓመተ 2019 ኣብ ከተማ ኣምስተርዳም ኣብ ከባቢ መንበር ቤቱ ብፀሓይ ቀትርን ኣብ ቅድሚ በዓልቲ ቤቱን ብጥይት ነጋዶ ዕፀፋርስ ተቕትለ ደርክ ዌርሳም ዝተባሃለ 44 ዝዕድሚው ሰብ ብምዝካር እዩ
እትግዳይ ናይቲ ገበናው ቀትለ ዝኾነ ወርሳም ጠባቃናይ ሓደ ናቢል ቢ ዝተባሃለ አንጻር ብምስጋር ሱፐር ግራስ ዝፍለጥ ሓደገኛ ዓይነት ዕፀፋርስ ዝጥርጠሩ ክልተ አባላት ጉጅለ ገበን ምስክር ዝነበረ ክኾኑ እንከሎ ቅድሚውን ክልተ መንእሰያት ሓንቲ አደ ኣብ ቅድሚ ደቃን ሬድዋን ቢ ዝስሙ ሓዉ ናይ ሓደ ካልእ ምስክርን በቶም ሃገር ክሕሙስዋ ጀሚሮም ዘለዉ ዕፀፋርስ ዘካፍሉ ጉጅለታት ገበን ተቐቲሎም ነይሮም እዮም ምዚ ኣብ ዝተኣሳሰር ካልእ ዜና ሬድዋን ታጊ ዝተባሃለ ወዲ 41 ዓመት ዜጋት ሃገር ኣብ ዝቕንያት እዚ ናይ ሓሶት ወረቐት መንነት ሒዙ ናብ ዱባይ ካኣቱ ከም ዝተተሓዘን ብዝተፈላለዩ ዓበይቲ ገበናት እንተላይ ብቕትለት ደርኪ ወርሳም ዝጥርጠር ምዃኑን ተፈሊጡሎ እቲ ሓበሬታ ከም ዘነፅሮ ንሱ ማለት ሬድዋን ታጊ ምስቶም ናይ ዓለምና ኣዝዮም ሓደገኛታት ዝበሃሉን ብፖሊስ ዝህደኑ ሰባት ዝስራዕ ልዑል ገበነኛ እዩ እምበር ከዝኽበርኩም ሰማዕትና ናይ ሎሚ ናይ ውሽጥን ናይ ወፃኢ ሃገራትን ዜናታት ፖሊስ ኣብዚ ዛዚምና ኣለና ዝተረፉ መደባትና ክትከታተሉ ብኣኽብሮት ዕድም ደጊመ ርሑስ በዓል ልደትን ሓድሽ ዓመትን ንመላእ ህዝቢ ኤርትራ ሰላም ዳግማይ ሰላምታና ተቀበሉ ተኸታተልቲ ድምጽ ፖሊስ ንኽልተ ክፋላት ዝቐርብ ሓንቲ ካብ ሓደሽቲ መደባትና ዝኾነት ካብ መጽሔት ህዝብን ፖሊስን ኣብ ሕታም 85 ዝቐረበት ከነቕርበልኩም ኢና ካብ ዓምድታት መጽሔት ህዝብን ፖሊስን ዘንጋሓቂ ትቐጥን እምበር ኣይትስበርን ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ዞን ባዶ 2 ፕሎት 24 ፓርሰል ኢ ኣብ 247.50 ትርቢዒት ስፍሓቱ ዝተደኮነ ካንሸሎ ዘጠቃልል 5 ክፍልታት ሓደ ክሽነ ሓደ ሽቃቅን ታኒጽ ይርከብ ንዋንነቱ ብዝምልከት ክሳብ እቲ ሕጋዊ መዕለቢ ዝረኸበሉ ዕለት ንኽልተ ኣሕዋት ንዓመታት ኣከራኺሩ እዞም ካብ ሓደ ኣቦን ሓንታ ኣደን ዝተወልዱ መካረኽርቲ ገብረ ክርስቶስ ክብረ ኣብን ዘርአይ ክብረ ኣብን ዝተባህሉ ኮይኖም ትውልድ ዓዶም ኣብ ንእዞቦ ዓዲ ቀይሕ በሪህነት ዝተባህለት ዓዲ እዩ ገብረ ክርስቶስ ንዘርአይ ዓብ ሓዊዩ እዚ ስዑድ ዓረብ ተሰዲደ ዘጥረኽዎ ገዛይ መስርሕ ምትሕልላፍ ስም ፈጺምካ ዘይተረክበኒ ብምባል ደጊሙ ደጋጊሙ ይሓቶ ዝራይ ግን ገንዘበይ ጭሕ ኣቢለን ጉልበተይ ኣፍሲሰን ዘጥረኽዎ ዳ እንታይ ገዛ ኣለካ ብምባል ተስፋ ብዘቑርፅ ኣገባብ ይምልሰሉ በዚ ጉዳይ ዝተለዓለ ጽሊ ኣብ ክልቲኦም ጥራይ ዘይኮነ ኣብ ኣንስቶምን ደቀምን ስለ ዘለሓመ ዝነበረ ፍቕሮም ቂሂሙ ጽልኦም ካሕነ ክልቲኦም ይህን ምሂን ኢሎም ክፈትሕዎ ስለ ዘይከኣሉ መቕርብ ዝኾኑ ሽማግለታት ከዓርቅዎም ብዙሕ ጽዒሮም ይኹን እምበር ጉዳይ ኣደቂሶም ይቕረ ከባህልዎም ኣይከኣሉም ድሕሪ ብዙሕ ምትኹታኽ ግን ዘርአይ ንገብረ ክርስቶስ ሓዉ ገዝኡ ከረክቦ ምዃኑ ቃል ብምእታዉ 13 መስከረም 2013 ኣብ ቤት ፍርዲ ዓዲ ቀይሕ ተረኺቡ ብቁጥሪ መዝገብ 224 እዝባር 313 ሙሉእ ናይ ውክልና ስልጣን ሃቦ ገብረ ክርስቶስ እቲ ዘርአይ ዝሃቦ ሙሉእ ናይ ውክልና ሰነድ ብሰሪ መሃይምነቱ ትሕዝቶ ኣንቢቡ ክርድኦ ስለ ዘይከኣለ ናይ ስም ምትሕልላፍ ዝፈጸመሉ ኮይኑ ተሰምዖ ሓዉ ዝጠጅኣሉ ተንኮል ከም ዘሎ ስለ ዘይፈለጠ ድማ እንኳዕ ደኣነ ዘይኣርኣኻ እምበር ሞት ከም ኣዳም ብምባል ንፈጣሪኡ መስገነ መንፈሱ ድማ ብሓጎስ ተመልአ ምስ ገዛ ዝተታሕዘ ፀበብኡ ብወጋሕታ ብርሃን ከም ዝተቐንጠጠሉ ጸላም ሓንሳእን ሓዋሩን ተኣለየለይ እናበለ ከሎ ግን ነቲ ናይ ውክልና ሰነድ ዝተዓዘቡ መቕርቡ ናይ ስም ምትሕልላፍ ከም ዘይገበርሉ ብግልጽ ሓበርዎ ኣብ ከምዚ ህሞት ከኣዩ ጓሂኡ መሊሱ ዝረገሶ ድሕሪ ዝኹነታት ገብረ ክርስቶስ እምነቱ ብዘይከኣ ፖሊስ ኣብ ካልኣይ እምበረን ስለ ዝኾነ ድማ ጉዳዩ ሕጋዊ መዕለ ገብረሉ 12 ለካቲት 2016 ኣብ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ኣቤት ውታኡ ብጽሑፍ ቀረበ ዘርአይ ክብረ ኣብ ሓወይ ዘውዲ ተወልደ ብርሃን ከዓ ሰበይት ሓወይ ኣብ ስዑድ ዓረብ ተሰዲደ ኣብ ዝነበር ኩሉ እዋን ኣብ ዓዲ ቀይሕ ንገዛ ዝኸውን መሬት ተቐቢለልካ ኣለኹ ስለ ዝበለኒ ምስ ተስፋይ ገብረ መስቀል 5,000 ብር ኢትዮጵያ ልኢኸሉ ድሕሪ 6 ዓመታት ማለት ብ1991 ካብ ስዑድ ዓረብ ብምምላስ ከዓ ምስ መሰረት ረዘነ ዝተባሃለ ነዳቓይ ብ10,000 ናቕፋ ኮንትራት ብምስምማዕ ጉልበተይ እንዳሓወስኩ 5 ክፍልታት ሓደ ክሽነን ሓደ ሽቃቅን ምስካንሸሉ ሃኒፀ
زرعي حوين بعلت بيتو زودة تولد برهانن جن نتي بعلين ناي مرحيت مريت زخفل كله جزاء بسمو ما مزجيبهم دحر مصنع أو كل تشحن 10 سلسن تجزاء بسم كاخنا محل الفلكان تداخوينا 8 شح نقفة على كحناس الزبولوني تزحتوتني بزح جنزب كبانك عدغي حوت إيه بأمنتي بهم نصهم جن نعيب متلال جزاي بسمي كم زم حلال وفلي عمسيلهم ملونا يوكل الناس التان هيبومني صحيفنا عم بيبان سلزي كل تونكولاتهم شعوخ ردو يكالكم تحارقن نتنا يوكلنا سند زنببو فتوتي متحلل افسم كم زي قبور لي سلزي حبورني عبل علينا متلال قبن كم زفتصمو خجنزب كيله بمبال تخصصتي عب حق قريبهم كحتتلو عملكيتو مسرتاو تلقو بوليس إرترا حقن سرعة مسفانيو ስለዝኾነ ከዓ ኣዛዚ መደበር ፖሊስ ብመሰረት ዝቐረበሉ ናይ ክስ ወረቐት ገበን ምፍጻሙ ዘይምፍጻሙን ንምርጋጽ ተኸሰስቲ ኣብ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ንኽርከቡ መጽዋዕታ ለኣኸሎም ተኸሰስቲ ትእዛዝ ኣኽቢሮም ኣብ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ድሕሪ ምርካቦም ዝቐረበሎም ክሲ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ብኸምስ ስዕብ ነጸግዎ እዚ ኸሳሲ ንብረተይ ብምባል ኣብ ናይ ክስ ወረቐት ኣስፊርዎ ዘሎ መንበር ገዛወቲ بشحن شعة 188 بسمي استمرح كوي بسمين مزايد كفل يسوس بدوب مسالمات سقاي بمبراء مسكودنا بمعراب دما مستشمى قبراب زداوبي زبوتازي مستعدلنا يو بشحن شعة 180 شعة حموشة كفلتات مسكشنن شقاقن كان شولون اسرحنا يو كباب الشحن شعة 294 دما ملو بملو ودينا يو ازغا بجنزب حوي زي كونس بجنزبنا يناسرحنا يو أب عد قيح مريت تقبلوا لي إلو أب تسفاي قبر مسكال زلا أخلنا حموش الشح نعفا يلن كبان كاوتي 8 الشح نعفا هيبهم زولو زلون حسوتي دحر مبال ملونا يوكل الناس الآن كم ذهبوا وجن أي كحدهم مسوان الناس سفال ليون نبرتات أبز قربو ببعينتهم كستات بتقميص تدللوا عصوات مسخاخرن بستمينون حسوت سنداتن فتحي كيك قادل وحلول مرمرة زحتتيو سلازي دمايوم مرمرتي هو سقمتي كاموسات بمتنقاق وطيت مرمراهم بجبوت مرتعتات نمهبتام أدماس مرمراهم زسفحو كسستي بس نايكسي ورقتهم سقربو ناي سند مرتعتات وكلتي زرعي كبرابن زوجي تولد برهانن توكال دما قبر كريستوس كبراب مخانو زنتصر ملو ناي وكل الناس الان كمون كبريتات قبرن قرصن بقدح وي كوبي اتحيزم كقربون كلو تخصص دما بحموش لكاتيت شعت 180 جز اب كتما عد قيح نمنبرز خون مريت كم استفقدلوز قلص بوقانقام حرنيا تتصحفه قدح كوبي سندن كلتا مسخاخرن اقربو اتن عدلا مريت ملك السندات اتي ابايتي وانነት تخصص مخانو خنصرن كلو اتي قبليتات قبرن قرصنكا بسم كساز تمزغبه منبارو نمسرح مرمرا قنانيغو زحز كونتي نيرو مويا مرمرا جن ببهريو بدهوتاس تتخخ بمخانو مرمرتي عم مفتح كبت قدات وترو كم كرا زسحالو مسرحيو سلازغنا مرمارتي كلتيوم زسما معلوملو ناي وكلنا سلطان سند نمتع علامه كم زتوهبه كتصارن قلا كساسي كمتي امناي كتصور قطن تيروزلو نايوان نسم كتحلالفلو نزقربلهم حكو كم كن مخنات 8 شحنافا كلقحوم سلازحاتتو كم ذهبو مزغلت تخصصي نبعلت بيتو وكيلو ذهبو مسجن مزخصاصي تقيسو زلو ولا حنت متأثر زي بليو لكيو 13 مسكرم كل تشحن 15 أنا بعلت بيتين نقبر كريستوس حوي ملوء كلنا سلطان هبنا يوينا مو كالنا دما سرع سلزقف عني كحق زن سلزجلوخي بمبال تكساسي أغرب وزلو بمسرته حصوت مخانو يقلز إذن أي سماين مدن رحك أزمسل في الليلات نمرماري كبيت عرز حتو مخانو كام إمات حليفو اقال حق إنايو اقال قن متالليو زبلو قمتات كوهبو زغلاي نبرن سلازي توسخ مرتعوتات أناديو تحتات النت كانت ترنيرو سلازو غانا دمايو قال مسخاخر سميعو مزقن مرمرو كحيل زنك أدا حادي كابتوم أما دبر بوليس عاد غيح قريبو على مسكرناتو زهابة تسفاي قبر مسكال تخليو عبت تخصصي قال كحدث زسمو علو قداي دما كم زخبل على مسكرناتو هيبو عمتا مهراتو كذكراي كلني أبزي سرع الدرك قبر كريستوس كبر أب سعودية خوينو 18 شح
ብር ብምስዳድ زراي حوي بعد غيح نمنبر جزاز خون مريت تقبلوا لي سلازلو زحاتتك جنزب هابوي لني زراي باكلنا بسمرا بممصا نحو مريت تقبلوا له كم زلو بمتقاس نتحت قرص زخون حمششح بر هابني سلازبلني نمواتي صحي عالم سامع وي وحس غيرهي بيو ازيا بعد غيح تسريح زلو جزاوتخا قبر كريستوس بجنزو زسرحو مخاني زفلت قبل 15 لكاتيت كلتشحن 16 مسكرو تسفاز قبر يسوس محرنا عم مسرح اتقابايتي إتزنبرة ناهن طبعا مويايو نسو دما نتسفلت حكي بخمس ساعة مسكرناتو هيب الله كبرى سماعتنا كلاي كفال نايزا كاب سندات مرمرا متيت حزب بوليسن سوسدت صحفتي ابزمت مدبات دمص بوليس إرترا تخاطاتلو